بسم الله الرحمن الرحيم. ساٿيو، مان آهيان حاڪم علي ناريجو. حضرت، جيئن اسان کي خبر آهي ته ايليمينٽري ڪلاسز کان اسان سائنس سبجيڪٽ جي ٿيوري سان گڏو گڏ انهن جي مختلف پريڪٽيڪل تي ورڪ ڪندا آهيون، جنهن ۾ بايولاجي، ڪيمسٽري ۽ فزڪس سبجيڪٽ اچي وڃن ٿا. هاڻي ان ۾ جيڪي اڪوپمينٽ يا جيڪو مٽيريل استعمال ڪندا آهيون، انهن جي باري ۾ ڄاڻ انتهائي ضروري هوندي آهي شاگردن جي لاءِ. اڄ اچو ته سائنس ليب ۾ ڪهڙا ڪهڙا اوزار استعمال ڪيا ويندا آهن، انهن جي ڪجهه بنيادي شين جي باري ۾ ڄاڻيون ٿا پيا. سڀ کان پهرين ته ڪمپائونڊ مائڪروسڪوپ جي باري ۾ ڄاڻ اسان جي لاءِ تمام ضروري آهي. ڪمپائونڊ مائڪروسڪوپ هڪڙي اهڙي مشين هوندي آهي، جنهن ۾ اسان تمام باريڪ، يعني مختصر کان مختصر شين کي به وڏو ڪري ڏسندا آهيون، يعني انهن کي ڪليئر چٽو ڏسڻ جي لاءِ اسان ڪمپائونڊ مائڪروسڪوپ جي مدد استعمال ڪندا آهيون. هي آهي electronic microscope. Electronic microscope ۾ compound microscope کان به جيڪي وڌيڪ ننڍيون شيون هونديون آهن، انهن کي ڏسڻ ۾ مدد ملي ٿي پئي. هي اهو اڪوپمينٽ آهي جيڪو تمام باريڪ، تمام مختصر شين کي به وڏو ڪري ڏيکاري ٿو پيو. هي آهي ڊائسيڪشن باڪس. ڊائسيڪشن باڪس دراصل هڪڙي اهڙي اسان فائل کي يا بيگ کي چوندا آهيون، جنهن ۾ اندر مختلف ننڍن ننڍن جاندارن کي ڪٽڻ جو يا چير ڦاڙ ڪرڻ جا مختلف اوزار موجود هوندا آهن، جيئن قينچي هوندي آهي، سيزر هوندي آهي، مختلف اهڙي قسم جون شيون جيڪي هونديون آهن. انهن کي جيئن ڏيڏر جي اسان جڏهن آپريشن ڪندا آهيون يا سانپي جي، ارٿ وارم جي آپريشن ڪندا آهيون، ان ۾ جيڪي جيڪي اوزار اسان کي استعمال ايندا آهن، ڪتب ايندا آهن، هي انهن جو هڪڙو مجموعي باڪس آهي، جنهن کي اسان ڊائسيڪشن باڪس چوندا آهيون. هي آهي اسٽيٿوسڪوپ. اڪثر ڪري جڏهن اسان بيمار ٿيندا آهيون، ڊاڪٽرن ڏي ويندا آهيون ته ڊاڪٽر اهڙي هڪڙي اوزار سان اسان جي سيني تي هي پورشن رکي ڪري اسان جي دل جي ڌڙڪن کي ٻڌندا آهن ۽ چيڪ ڪندا آهن ته جيئن اسان جي هارٽ بيٽ جي جيڪا ڪيپيسٽي آهي، اها نارمل آهي يا نه آهي، اها چيڪ ڪري سگهن. هن کي، هن اوزار کي اسان چوندا آهيون اسٽيٿوسڪوپ. هي هوندا بلڊ پريشر چيڪر، جنهن جي ذريعي اسان پنهنجي رڳن جي اندر جيڪا بلڊ جي فلو هوندي آهي، ان جي سرڪيوليشن جيڪا هوندي آهي، ان جو پريشر چيڪ ڪندا آهيون. هن کي اسان بلڊ پريشر چيڪر چوندا آهيون. هي آهي ويٽ بيلنس مشين. اڪثر ڪري جڏهن اسان دڪانن تي ويندا آهيون ته اهڙي قسم جا ڪجهه ويٽ بيلنس مشين جا اوزار ملن ٿا پيا، يا پراڻي ٽائيم ۾ هڪڙي تارازي هوندي هئي، جنهن جا ٻه پڙ هوندا هيا، هڪڙي پاسي ۾ وٽ رکيا ويندا هيا، ٻئي پاسي ۾ وزن رکيو ويندو هو. هي به اهڙي قسم جي ويٽ بيلنس مشين آهي، جنهن ۾ اسان مختلف کان مختلف ننڍا ڪيميڪل يا پائوڊر يا جيڪي به وزني شيون هونديون آهن، اهي اسان هن جي اندر رکي ڪري چيڪ ڪندا آهيون ته ان جو ٽوٽل وزن ڪيترو آهي. ۽ هيء جيڪا باڪس بند آهي اسان جي، اها ان جي ڪري بند باڪس واري ويٽ بيلنس مشين آهي، ڇو ته جيڪي اسان جي باريڪ مان باريڪ ننڍيون شيون جيڪي آهن، انهن جو گرام ۾ يا ملي گرام ۾ يا ايون مائڪرو گرام ۾ جيڪو وزن کڻندا آهيون اسان، جيڪڏهن ان کي نارملي به ٻاهران هوا لڳندي ته هوا جو هڪڙو وزن هوندو آهي، ان جي ڪيميڪل جي صحيح مقدار کڻڻ اسان لاءِ ڏکي ٿي ويندي آهي. ان ڪري هوا کان بند ان سلائيڊ جي اندر اسان ايڪيوريٽ مختصر کان مختصر ڪوانٽيٽي ڪيميڪل جي ماپي ڪري کڻڻ ۾ آساني محسوس ڪندا آهيون. ان ڪري هن کي باڪس کي بند مرر ۾ هڪڙي ويلنس ويٽ مشين چيو ويو آهي. هي هوندي آهي اسپيچولا، يعني چمچا. جيڪي اسان جي ڪيميڪل ليب هوندا آهن، ان ۾ هن اسپيچولاس کي استعمال ڪيو ويندو آهي، جنهن جي هڪڙي سائيڊ ۾ اسپون ٽائيپ هوندي آهي، ٻي هن سڌي پٽي ٽائيپ هوندي آهي. هيڏانهن مختلف پائوڊر يا ڪيميڪل جيڪي هوندا آهن، اها اسان کڻي ڪري ماپ جي لاءِ استعمال ڪندا آهيون يا ڪيميڪل يوز ڪندا آهيون، ۽ هن سائيڊ جيڪڏهن هن کي ريموو ڪيون يا ٻاهر ڪڍون ته وري ٻيهر اسان استعمال ڪري سگهون ٿا. هيءَ اسپيچولا، يعني چمچي جيڪا هوندي آهي، ڪيميڪلس کي يا پائوڊرس کي کڻڻ ۾ مدد ڪندي آهي. اهي هوندا آهن بيڪر. بيڪر مختلف سائيز جا ٿيندا آهن. بيڪر دراصل گلاس وانگر هڪڙو اڪوپمينٽ هوندو آهي، جنهن ۾ اسان مختلف ڪيميڪل جا سوليوشن جيڪي هوندا آهن، اهي ٺاهيندا به ۽ استعمال به ڪندا آهيون ۽ انهن کي اسٽور ڪندا آهيون. اهي هوندي آهي ڪونيڪل فلاسڪ. ڪونيڪل فلاسڪ به مختلف ڪيميڪل کي اسٽور ڪرڻ جي لاءِ يا رکڻ جي لاءِ ڪتب ايندي آهي، ۽ هن جون به مختلف سائيز هونديون آهن، ننڍي کان وڏي، يعني اسان جي 25 30 کان وٺي ويندي 1000 ۽ ان کان به مٿي تائين جي مختلف ماپ جا ڪونيڪل فلاسڪ اسان جي ليب ۾ موجود هوندا آهن. اهي هوندي آهي واليوميٽرڪ فلاسڪ. جڏهن اسان ڪي سوليوشن ٺاهيندا آهيون ته اهي سوليوشن ٺاهي ڪري ڪور ۾ بند ڪري هنن فلاسڪ جي اندر رکندا آهيون، جيڪي ڊگهي ٽائيم تائين اسٽور ڪري رکيا ويندا آهن. ان ڪري هن قسم جي باٽل کي اسان واليوميٽرڪ فلاسڪ چوندا آهيون. اهي هوندا آهن ٽيسٽ ٽيوب. ٽيسٽ ٽيوب دراصل جڏهن اسان ٽيسٽ ڪندا آهيون، ان جي اندر جيڪا ٿوري ٿوري ڪوانٽيٽي مختلف سوليوشن جي کڻندا آهيون يا انهن جي هڪ ٻئي سان جڏهن مڪسنگ ڪندا آهيون يا ريئيڪشنس ڪندا آهيون ته ان جي لاءِ اسان هي ننڍڙا گلاس ٽائيپ، جيڪي بلڪل سمپل راڊ ٽائيپ جيڪي اڪوپمينٽ هوندا آهن، اهي استعمال ڪندا آهيون. ۽ هي ٽيسٽ ٽيوب به مختلف سائيز جا ٿيندا آهن ۽ انهن ٽيسٽ ٽيوبس کي اسان مختلف ساليوشنس يا انهن جي ڪيميڪل ريئيڪشنس جي لاء يا انهن جي جيڪا اسان پريڪٽيڪل ورڪ ڪندا آهيون انهن جي مڪسنگ جي لاء اسان استعمال ڪندا آهيون. بريٽ ۽ ٽائٽريشن ميٿڊ، دراصل ساٿيو هي هڪڙي بريٽ هوندي آهي جنهن ۾ هي پورشن جيڪو هوندو آهي لاڪر وارو هوندو آهي. جڏهن اسان ڪوئي به ساليوشن جتان مٿان بريٽ ۾ ماپي ڪري ڀري رکندا آهيون ته هن لاڪر جي ذريعي اهو هيٺ فلو ٿيڻ ۾ ڪلوز ٿيندو آهي. پوء جڏهن اسان هن لاڪر کي هلڪو اوپن ڪندا آهيون ته اهي جيڪو هن جي اندر ساليوشن رکيو ويندو آهي اهو ڊراپ باء ڊراپ هيٺ ڪرندو رهندو آهي ۽ اهڙي قسم جو جنهن به بيڪر ۾ يا ڪونيڪل فلاسڪ ۾ جيڪو رکيل ساليوشن هوندو آهي ان جي اندر جڏهن اهو ٻيو ڪيميڪل ڊراپ باء ڊراپ مڪس ٿيندو آهي ته ان جي اندر ريئيڪشن ٿيندي آهي جنهن کي اسان ٽائٽريشن چوندا آهيون ۽ ان جي اندر ڪلر جي تبديلي ٿيندي رهندي آهي. هن ڪمپليٽ ميٿڊ کي اسان ٽائٽريشن ميٿڊ چونداسين ۽ هي جيڪا اسان جي ننڍي راڊ ٽائيپ اڪوپمينٽ آهي ان کي اسان بريٽ چوندا آهيون. ساٿيو هي ٿيندي آهي چائنا ڊش. چائنا ڊش هڪڙي پليٽ ٽائيپ هڪڙي اڪوپمينٽ آهي جنهن ۾ اسان ڪوئي به ڪمپوننٽ يا ڪوئي به ڪمپائونڊ يا ماليڪيول يا جيڪا ننڍڙو ڪجهه ڪمپوننٽ هوندا آهن اهي رکي ڪري جڏهن ان کي هيٽ ڪندا آهيون ته اهي مختلف پائوڊر يا ايش ۾ يا خاڪ ۾ تبديل ٿيندا آهن. هن چائنا ڊش جي خاص اهم امپارٽنٽ شيء اها آهي ته هن کي جيڪڏهن اسان تمام گهڻي هيٽ ٽيمپريچر تي به جيڪڏهن هيٽ ڪنداسين ته به هيء ڊيميج نه ٿيندي، ٽٽندي ناهي ۽ صحيح طرح سان ايتري تائين جو جيڪڏهن اسان سون جي تعداد ۾ يا پنج ڇهن سون کان ٽيمپريچر کان به مٿي جيڪڏهن هيٽ پرووائيڊ ڪنداسين ته پوء به هيء پليٽ يا هي جيڪا چائنا ڊش هوندي آهي ٽٽندي ناهي ۽ ان ساليوشن کي هيٽ پرووائيڊ ڪندي رهندي آهي. هي هوندي آهي فنل. فنل سل جڏهن به ڪنهن باٽل مان اسان ڪيميڪل يا ساليوشن ڪنهن به ٻي باٽل ۾ مڪس ٽرانسفر ڪندا آهيون ته هن فنل جي ذريعي جڏهن اسان ان کي ٽرانسفر ڪنداسين ته ان ساليوشن يا ان ڪيميڪل کي ضايع ٿيڻ جو چانسز تمام گهٽ هوندا آهن. هي آهي بنسن برنر جيڪو گيس جي ذريعي باهه ٻارڻ ۾ ڪم ايندي آهي ۽ هن کي اسان ٽرائپوڊ اسٽينڊ چوندا آهيون جيڪا ان بنسن برنر جي مٿان رکي ڪري اسان مختلف مٿان راڊ، ٽيسٽ ٽيوبس يا جيڪي به اسان جا بيڪرس هوندا آهن انهن کي هيٽ اپ ڪرڻ جي لاء استعمال ڪندا آهيون. ساٿيو هي آهي ميئرنگ سيلينڊر. ميئر سيلينڊر به هڪڙا ڊگها مختلف لڪوئڊ کي ماپڻ جي لاء اوزار هوندا آهن جنهن ۾ ڏسو ٿا تان هن اسڪيل ٽائيپ هڪڙي نمبرنگ ٿيل آهي. جڏهن ڪوئي به ساليوشن اسان ميئرنگ سيلينڊر ۾ وجهندا آهيون ته جنهن نمبر تي اچي ڪري اهو ساليوشن بيهندو آهي اوتري ڪوانٽيٽي هن جي نوٽيڊ ٿيندي آهي چيڪ ڪئي ويندي آهي. ۽ هي آهي پپٽ. پپٽ هڪڙو ننڍڙو راڊ ٽائيپ اوزار هوندو آهي جنهن ۾ هن پورشن کان مٿين حصي کان سڪ ڪري اسان ساليوشن مختلف باٽلز مان يا مختلف ميئرنگ سيلينڊرز مان يا ايون بيڪرز مان يا واليوميٽرڪ فلاسڪ مان کڻي ڪري ڪنهن به ٻئي اڪوپمينٽ ۾ ٽرانسفر ڪندا آهيون. هن جي خاص اهميت اها به آهي ته هن جي هن مٿين پاسي ڏانهن جڏهن اسان ڪوئي به ساليوشن هيٺان کڻي ڪياسي هيستوڻي فل ٿي ويو ته هتان اسان ان کي آڱر ڏئي ڪري بند ڪندا آهيون ته جيئن اهو ڪيميڪل هيٺ ڊراپ نه ٿئي ضايع نه ٿئي ۽ جڏهن اها آڱر هٽائينداسي ته اهو ڪيميڪل آٽوميٽيڪلي هيٺ موو ٿي ڪري ٽرانسفر ٿي ويندو يا هيٺ ڪري پوندو يا هن مان ٻاهر نڪري ويندو آهي. هن کي اسان چوندا آهيون ڊسٽليشن سيٽ جيڪو مختلف ڪيميڪلز کي ڊسٽل ڪندو آهي. مطلب ٻين صورت ۾ ائين چئون ته جيڪڏهن اسان ڪنهن به ساليوشنز کي جيڪڏهن اسان هيٽ اپ ڪنداسين ته اهو ٻاڦ جي صورت ۾ مٿي اڏامي ويندو آهي ۽ اها جڏهن ٻاڦ هتان ڪراس ٿي ڪري هيڏي ايندي آهي هتي پاڻيء جو فلو ان جي ٻاهران ڪراس ٿيندو رهندو آهي ٽچ ٿيندو آهي جيڪو ان ٻاڦ کي ٿڌو ڪندو آهي ۽ جڏهن اهي ٻاڦ جا ڦڙا يا ٻاڦ گيس جيڪا هوندي آهي اها ٿڌي ٿيندي آهي ته اها وري ٻيهر مختلف ڊراپس ۾ يا پاڻيء ۾ تبديل ٿي ويندي آهي ٻيهر لڪوئڊ ۾ تبديل ٿي ويندي آهي ۽ اها هن پاسي ڏي اسٽور ٿيندي ويندي آهي ۽ آخر ۾ هن ساليوشن جي اندر جيڪو به پائوڊر يا ڪيميڪل جيڪو مڪس ٿيل هيو اهو هن جي تري ۾ رهجي ويندو آهي ۽ جيڪا پاڻياٺ هوندي آهي اها هن سائيڊ ٻاڦ ۾ ڪراس ٿي ڪري هن سائيڊ اچي ڪري ان پاڻي ۾ يا لڪوئڊ ۾ تبديل ٿي ويندي آهي. اهڙي طرح سان اسان ان ميٿڊ کي ڊسٽليشن ميٿڊ چوندا آهيون ۽ جيڪو هن پاسي ڏانهن پاڻي يا جيڪو به لڪوئڊ هٿ ٿيندو آهي يا ملندو آهي ان کي اسان ڊسٽل واٽر يا ڊسٽل اڪوپمينٽ يا ساليوشن چوندا آهيون. ساٿيو هي مختلف سمبل آهن جيڪي ڪيميڪل جي باٽل جي مٿان لڳل هوندا آهن ۽ انهن سمبل جي بنياد تي آئيڊينٽيفائي ڪندا آهيون اسان ته ڪهڙا ڪيميڪل ڪهڙي نيچر جا آهن. مثال جي طور جيڪي ايڪسپلوسو ڪيميڪل هوندا آهن انهن جي جيڪا سميل هوندي آهي اها ڦهلجندي آهي پکڙجندي آهي يا موو ٿيندي آهي ۽ آڪسيڊائزنگ سيمپل وري اهي هوندا آهن ڪيميڪل جيڪي آڪسيڊائز ٿيندا معنيٰ جيڪڏهن هن کي ٿوري به هوا کليل ملي ته اهي آڪسيڊائز ٿيندا ۽ معنيٰ ٻرڻ شروع ڪري ڏيندا. هي ايڪسٽريملي فليميبل سب سمبل جنهن ڪيميڪل جي مٿان هوندي آهي ان ڪيميڪل جي لاء سمجهڻ گهرجي ته اها باهه پڪڙيندي آهي، جيئن پيٽرول هوندا آهن، جيڪڏهن پيٽرول جي ويجهو باهه آڻيندو ته آٽوميٽيڪلي پيٽرول ان کي ڪيچ ڪري ۽ باهه کي وڌڻ ۾ يا باهه کي وڌائڻ ۾ هيلپ ڪندو آهي. هيء سمبل جنهن جي مٿان اچي وڃي، جنهن کي ڪوروسو چئون ٿا اسان، اها دراصل مختلف ايسڊ جي باٽل جي مٿان هوندي آهي، جيڪا اسان کي انڊيڪيٽ ٿي ڪري ته جيڪو تيزابي مادا هوندا آهن اهي اسان جي هٿن کي يا مختلف شين کي ساڙين ٿا. ان جي ڪري هن سمبل کي ڏسي ڪري اسان کي اهو نوٽ ڪرڻ گهرجي ته اهي تيزابي مادا آهن ۽ انهن جي هينڊلنگ يا انهن کي استعمال ڪرڻ ۾ احتياط استعمال ڪرڻ گهرجي. ۽ جتي هيء سمبل استعمال ٿيل هجي اها سمجهي وڃي ته اها شيء اسان جي ماحول جي لاء يا انوائرمينٽ جي لاء تمام هاڃيڪار آهي ۽ نقصانڪار آهي. انهيء ڪري هن سمبل کي اسان ڊينجرس فار the environment consider ڪندا. جتي هي نشان ڏنل هجي ان کي پنهنجي لاء هارمفل يا نقصانڪار سمجهڻ گهرجي. ۽ ساڳي طرح سان هي به فليميبل يعني باهه ڪيچ ڪري ٻرڻ وارو ڪيميڪل هوندو آهي ۽ هي جنهن سمبل جنهن ڪيميڪل جي مٿان لڳل هجي ته سمجهڻ گهرجي ته اها اسان لاء ٽاڪسڪ آهي، زهريلي آهي. ۽ هن جي لاء آلريڊي اسان ڪراس جيڪا آهي هارمفل ڪمپوننٽ ۾ به چئي آياسين ۽ هيء وري ساڳي طرح سان ٽاڪسڪ يعني جيڪا زهريلا مادا هوندا آهن انهن کي انڊيڪيٽ ڪندي آهي يا ظاهر ڪندي آهي. مطلب هن سمبولز کي ڏسي ڪري اسان ڪيميڪلز کي نيچر سمجهي وينداسين ۽ ان کي ان طرح سان احتياط سان استعمال ڪرڻ ۾ هيلپ محسوس ڪندا آهيون. ساٿيو هي آهي اسڪريو گيج. اسڪريو گيج خاص طور تي جيڪي فزڪس ۾ پڙهندڙ اسٽوڊنٽ هوندا آهن انهن جي استعمال ۾ ايندو آهي. هي اسڪريو گيج هڪڙو اهڙو اوزار هوندو آهي جتي هيء وچ ۾ ٿوري وٿي هوندي آهي راڊ، ان ۾ ڪوئي به اڪوپمينٽ راڊ يا ڪا به اهڙي شيء وچ ۾ ڏئي ڪري اسان ان جي لينٿ يا ماپ جيڪا هوندي آهي اها چيڪ ڪندا آهيون ۽ هي جيڪو هتان بٽڻ توهان کي نظر اچي ٿو ان کي اسان چوڌاري موو ڪري سگهون ٿا يا گهمائي ڦيرائي سگهي ڪري هي جيئن هن کي گهمائينداسين ته هيء جيڪا اسان جي راڊ آهي اها اڳي يا پوء ٿيندي آهي ته جيئن اسان ڪنهن به ماپ وٺڻ واري اوزار کي ٽائيٽ ڪري ان جي اڪيوريٽ ماپ کي چيڪ ڪري سگهون يا معلوم ڪري سگهون. هاڻي جتي اچي ڪري اها راڊ بيهندي هتي ان جي اها نمبرنگ اچي بيهندي آهي اها لائنن جي جنهن کي ڏسي ڪري اسان ان جي اڪيوريٽ ماپ چيڪ ڪندا آهيون جيئن هتي ٽيبل ۾ ڏيکاريو ويو آهي توهان جي سامهون. ان کان پوء اهو ورنيئر ڪيليپر آهي. ورنيئر ڪيليپر به اسان جي جيڪي مختلف اڪوپمينٽ هوندا آهن انهن جي اندر واري يا گهرائي واري جيڪا ماپ هوندي آهي ان کي چيڪ ڪرڻ ۾ مدد ڏيندو آهي ته يعني ان جي جيڪا لينٿ هوندي آهي اها معلوم ڪرڻ ۾ هيلپ ڪندو آهي. هن ۾ به ائين آهي جيئن گلاس جو اندريون پاسو معنيٰ گلاس اندرين سائيڊ ڏانهن ڪيترو ويڪرو آهي يا ڪيترو موڪرو آهي هيء پارٽ جيڪا ورنيئر ڪيليپر جي آهي ان جي اندر وجهي ڪري يا ان کي اندر ڏئي ڪري جڏهن اسان هن کي اڳي پوء ڪنداسين ته هيء ان کي ٽائيٽ ڪري جنهن جڳهه تي بيهندي ته هتي ان جي جيڪا نمبرنگ هوندي يا لينٿ جي جيڪا اسڪيل جي ماپ شو ٿيندي اسان ان کي نوٽ ڪري ان جي اڪيوريٽ ماپ کي ڪنسيڊر ڪري سگهون ٿا. ورنيئر ڪيليپر به اسان کي جيڪي ننڍا اوزار هوندا آهن يا مختلف شيون هونديون آهن انهن جي ماپ وٺڻ ۾ مدد ڪندو آهي. اسٽاپ واچ، اسٽاپ واچ دراصل ٽائيم جي نوٽ ڪرڻ ۾ يا ٽائيم کي چيڪ ڪرڻ ۾ يا ٽائيم کي اينالائز ڪرڻ ۾ مدد ڪندي آهي. جيئن اڪثر ڪري توهان ڏٺو هوندو جڏهن گيم اسٽارٽ ٿيندي آهي يا ڊوڙ لڳندي آهي ته اتي اهڙي قسم جي واچ کي استعمال ڪيو ويندو آهي ته جيئن ان جي اڪيوريٽ نمبرنگ يا جيڪا ٽائيمنگ هوندي آهي اها چيڪ ڪري سگهجي يا نوٽ ڪري سگهجي. پرزم دراصل هڪڙو اهڙي قسم جو اوزار آهي جنهن ۾ هڪ سائيڊ روشنيء کي ڪراس ڪرائي ان جا جيڪي 7 ڪلر هوندا آهن ڊفرنٽ جيڪي ڪلرز هوندا آهن انهن کي چيڪ ڪندا آهيون اسان ۽ انهن کي اينالائز ڪندا آهيون آبزرو ڪندا آهيون. ان اوزار کي پرزم چوندا آهيون جيڪو شيشي جو ٺهيل هوندو آهي. گيلوانوميٽر، گيلوانوميٽر هڪڙو اهڙي قسم جو فزڪس جو اوزار هوندو آهي جنهن ۾ اسان مختلف وائرنگ جي ڪنيڪشن ايڊ ڪندا آهيون ته جيئن اسان ان جو پريشر يا ان جي جيڪا جيڪا ڪيپيسٽي هوندي آهي موو ڪرڻ جي يا ان جي جيڪا پريشر واري جيڪا صلاحيت هوندي آهي ان کي چيڪ ڪري سگهون معلوم ڪري سگهون. ساٿيو هي هيا چند بنيادي فزڪس، بائلاجي ۽ ڪيمسٽري جا اڪوپمينٽ جيڪي خاص طور تي مختلف ليب جي اندر استعمال ڪيا ويندا آهن ۽ ڪافي شاگردن کي انهن اڪوپمينٽ کي استعمال ڪرڻ به تمام هڪڙو ڏکيو عمل محسوس ٿيندو آهي ۽ اڄ اسان انهن اڪوپمينٽ جي باري ۾ پڙهيوسي به انهن جي باري ۾ انهن جي تصويرن کي به ڏٺو پئي ته جيئن اسان جي سامهون ڪڏهن به ڪٿي ڪنهن ليب ۾ جيڪڏهن اهي اڪوپمينٽ نظر اچن ته اسان آساني سان انهن جي باري ۾ انهن جي ڪم جي نيچر کي سمجهي سگهون. انشاء الله نيڪسٽ ٽائيم ساٿيو نيڪسٽ موضوع سان گڏ توهان جي سامهون پيش ٿينداسين تيستائين مون کي ڏيندا اجازت الله حافظ.